салом бинандагони азиз, ба барномаи ахбори озодӣ хуш омадед. хабарҳои охирини тоҷикистону ҷаҳонро аз студияи марказии радиои озодӣ тақдиматон мекунем. Шалогу хоҷа ҳастам ва нахуст таваҷҷӯҳ намоед ба сархати мавзӯъҳои барномаи имрӯз 16 сентябр. дар 2 ҳафтаи оянда ширкати Somon Air бо даҳо парвози чартерӣ мусофиронро аз Русия ба Тоҷикистон интиқол хоҳад дод. овоздиҳии берун аз маҳалли зист ва ё роҳи тақаллуб дар интихоботи парламентии Қирғизистон. агар дар Бишкек вазъ чунин аст, дар минтақаҳо интихобот чӣ гуна ҷараён мегирад? با امید اویله از پسی پدر فرزندان از طویلدره به مرکز آمد، اما شوهر فرار نمود و این زن با 2 فرزندش در واگن ماند. اگر من خونه در نجاش اومدم قدیره روزی درازی دکوی. مقامات توجیکستان و روسیه برای ادامه پروازهای چارتری بین دو کشور به موافقه رسیدند. در این باره وزارت کارهای خارجه توجیکستان خبر می‌دهد. انتظار می‌رود تا آخر ماه سپتامبر پروازهای چارتری از شهرهای گوناگون روسیه به توجیکستان افزایش یافته هفته تا 30 پرواز انجام شود. پروازها را شرکت سومون ایر عملی می‌کند. با داوطلبان سفر مثل قبل طریق رویخط سفارت و کنسولگری‌های توجیکستان در روسیه بلیط می‌فروشند. با مسافران داشتن معلوماتنامه طبی عاید کووید 19 حتمی است. درباره جدول نو پروازهای غیر نقشه‌ای در نشرهای بعدی برایتان معلومات خواهیم داد. امروز در توجیکستان رسما معرکه تبلیغاتی نامزدهای انتخابات پرزیدنتی شروع شد. برای به دست آوردن مقام رئیس جمهور 5 داوطلب از احزاب سیاسی ثبت نام شده در کشور تلاش می‌ورزند. مسئولین حزب‌ها میگویند از فردا به مناطق کشور سفر نموده و با انتخاب کنندگان ملاقات خواهند کرد. در قرغیزستان هم به برگزاری انتخابات آمادگی می‌گیرند. ولی ظاهراً مسئله آوازدهی بیرون از مکان زیست میتواند انتخابات پارلمانتی در این کشور را به هم بزند. یک عضو کمیسیه مرکزی انتخابات یک جا با روزنامه‌نگاران بعد تفتیش بعضی حوزه‌ها اثبات کرد که در بیشتر آنها تقلب جای دارد. برگزاری انتخابات پارلمانتی در قرغیزستان 4 اکتبر به نقشه گرفته شده است. 16 حزب سیاسی برای صاحب شدن به کرسی‌های پارلمانت مبارزه می‌برند. تفصیلات در گزارش نستعلیق وریمه که آن را محمد وفا رحمتزاده تقدیم می‌کند. بعد از چند دقیقه کمیسیه مرکزی آگاه می شود که او را به طور مخفی در نوار ثبت کردند و برای شرکت در جریان انتخابات واقعا هم خبرنگاران به اینجا آمدند. میگویند در قطعه آوازدهی رقم 249 جای هست. ولی در حال پس از آنکه ژورنالیستان خود را معرفی کردند، در این قطعه اعلان کردند که آمادن همه رای دهندگانی را که فرمه رقم 2 را پر می‌کنند به قید گیرند. این سند به انتخاب کننده اجازت می‌دهد که ناوابسته به محل ثبت نام خود آواز دهد. اسکر اکتالوف ساکن بیشکک در نقطه آوازدهی نزد خانه‌اش نتوانست خود را ثبت نام کند. وقتی ما به اینجا آمدیم نمایندگان حوزه انتخاباتی گفتند که الکی استفاده از فرم رقم 2 محدود است. یعنی 2,500 آدم الکی خود را در قید گذاشته است و اضافه کردند که ما را قبول کردن نمیتوانند. ولی این خیلی تعجب آور بود. زیرا ما در قید محض همین ناحیه هستیم و رسما باید همین جا آواز دهیم. اما چرا دریافت فرم یا ورقه رقم 2 مشکل شده است و چگونه حزب‌های مختلف آن را به منفعت‌های خود استفاده می‌برند؟ این نامزد در بیشکک مشهور نیست. این نامزد باید به نرین برود و دوستان و نزدیکان را با خود بگیرد. و دوستانش را با خود به قطعه آوازدهی می‌آورد. آنها ورقه رقم 2 را پر می‌کنند. او با آنها چای می‌کند، لباس می‌پوشاند و احتمال پول هم می‌دهد. اکنون به ترتیب این کار توجه کنید. در این قطعه آوازدهی در یک روز 250 نفر را با فرمت رقم 2 به قید گرفتند. اگر فرض کردیم برای هر یک آنها 5 دقیقه‌ای سر شده باشد، پس مسئولین قطعه باید به 20 تا 20 ساعت کار می‌کردند. شما در این کاغذها به قید می‌گیرید. یک ژورنال عمومی ندارید، دفتر مخصوص ندارید. به ما گفتند که همین جا نویسید. پس از 5 دقیقه
نماینده کمیسیون یک بار به یاد آورد که ژورنال را به اتاق آموزگاران برده بود. در قطعه آوازدهی وقتی ما همین سال را دادیم شما گفتید که نه چنین نیست. من خود را گم کرده به اتاق آموزگاران رفتم. همین حال آوردم. همه ما دیدیم که این فعال شوی به قید گیرندگان در میانه های ماه اوگوست مشاهده شد. اگر در بیشکک وضع چنین است، در منطقه ها مخصوصا در آش انتخابات چگونه جریان میگیرد؟ عطیر باور دارد که این حالت ها بر رشوه‌ستانی و تقلب در سندهای انتخاباتی شرایط فراهم می‌آورد. عطیر از آن نگرانی میکند که این وضعیت نتیجه های انتخابات را مورد شبهه قرار می‌دهد. گزارش همکاران ما از تلویزیون نستایشی وریمه بود. بینندگان عزیز، اگر تا آخر برنامه ما رو همراهی کنید، از زندگی سخت و تلخ یک زن توجیک برای شما قصه میکنیم که به خاطر دستنگر نشدن کودکانش بار وزنین زندگی را برداشت گرفته است. و همچنین از یک تشبوس هنرمندان جوان میگویم که به جای فرزندان غریب و رهدورشان به تبریک مادران آنها میروند. اما قبل از این یک آگهی را ببینید. شما برنامه خبری رادیو زودی رو تماشا دارید. زندگی زن توجیکی را محتاج در مردم کرده است تا اینکه دو فرزند نابالغش احساس گرسنگی و بی‌سروبانی را نداشته باشند. این ساکنی ناحیه رودکی زمان در شرق تاجیکستان میزیست و با امید خانه آباد از پس شوهر زادگاه را ترک و مرکز را مکان زیست انتخاب کرد. به خبر از اون که روزی در لب راه میماند و وگان سرپناهش می شود. ولی حتی در همین 4 دیوار آهنین روزی خوش ندارد و می ترسد که در کوچه و حواله تقدیر خواهد شد. برای یوسفی زندگی پرمشقت این زن را به نوار گرفت. حسنارا هر صبح دو دختر نابالغ 10 و 13 سالش را در این واگن تنها گذاشته از پی دریافت کار و پیدا کردن پول برای پیشبرد روزگار خود و فرزندانش به در خانه مردم می رود. این زن 48 ساله ساکن ناحیه رودکی 3 سال اخیر فرزندانش را تنها و با مزد زحمت شستشوی قالین و پاکسازی منزل ساکنان پرستاری می کند. شوهرش آنها را پرتافته است. خب شکل لباس خراکه میدم. هر شرط وقتی میگردم میتونم چکار کنم. یک واگن را زندگی دارم. حجتخانه ندارم اخیجان. آب ندارم. قبلا 13 سال در منزل اجاره زندگی میکرد. اما چون دخترانش بزرگتر شدند و خراجاتشان هم بیشتر شد، با کار کرایه امکان پرداخت پول اجاره را نداشت. واگن را یک نفر خیرخواه تعمیر کرده و در کنار راه در دهه معروف با تبچکه جماعت سر کشتی گذاشته است. هر روز سرکنو پیشکنو دارن اینجا جای تر سلامت رای بره. ایش میگه پشتی خونه ما اینجا، ایش میگه خیلیه. خیلی مجبور مکه جون چکو کنم. ای مجبوری همجا دا ایستادم. اگر من خونه و درد میشوش مدام قدیره روزی دروز این دکبی از سب تویرو میکنیم. وطن و مادر همان را میباشند که چونان که هر انسان یک مادر دارد. حسنارا میگوید تنها به خاطر تحصیل سزاوار فرزندانش زحمت سنگین در خانه مردم را تحمل میکند. هم از ضرورت آنها را به قدر کافی مهیا میسازد تا میان همسالانش انگشتنما نباشند. آغاز سرسانی‌های حسنارا به سالهای 90 زمان جنگ شهروندی برمیگردد که از طویلدره به شهر دوشنبه فراری شده بود. بعداً روزگارش مثل صدها زن زمان جنگ شهروندی به همین سرسانی‌ها ادامه کرد و با 2 کودک نابالغ در کوچه ماند. جامعه شناسان در بسیار موارد بی‌سرپناه و تنها ماندن زنان را به مشکلات اجتماعی مربوط می‌دانند. خب تا همین چند سال پیش در همین واگنی که پشت سر من است یک زنی دیگر هم با 3-4 فرزندش زندگی میکرد. بسیار یک زندگی مشکل داشت و وقتی که من این زن رو همیشه مشاهده میکردم، خب هم صحبت میشدیم، بعد چنین خلاصه آمدم که مشکل اساسی مشکل اجتماعی خود کشور است
و مشکل دوم سری بیسوادی به فراستی خود زنان است و مشکل کلانترینش فکر میکنم مردها هستند. یکی اگر شوهرانشان باشد که بیشترینشان همین زن هم که بود زنی دوم بود. ҳуснора ҳоло нигарон аст ки ӯро бо вагону кӯдаконаш аз роҳи ин деҳа пеш кунанд ба куҷо меравад, зеро ӯ фарзандонашро дигар на хешовандон ва на фарзандони падар қабул надоранд. барномаро идома медем. муҳоҷират ва акнун пандемияву басташавии роҳҳо сабаб шуд ки муҳоҷирони зиёде наметавонанд дар рӯзу лаҳзаҳои муҳими хонавода канори азизонашон бошанд. ҳоло асосан телефону интернет аст ки наздиконро бо ҳам пайванд ва шодӣ шарик месозад. вале баъзеҳо бо ин алоқаи маҷозӣ иқтифо намекунанд ва барои табрики хотирмону ҳузурӣ аз кӯмаки як гурӯҳи ҳунармандони ҷавон истифода мебаранд. ин гурӯҳи ҳунармандони ҷавон ба табрики модари як муҳоҷир омаданд. муҳоҷире ки ба сабаби басташавии роҳҳо ва пандемия натавонист дар ин рӯзи муҳими хонавода худро ба ватан бирасонад ва бо гулдастаи назди модар биравад. бо дархости муҳоҷир гурӯҳи ҳунармандони ҷавони ҷило ин корро ба ҷои ӯ карданд. акай ҷамшед намегум фамилияша, аммо акам папросид карданд ки 2 сол модаршон надидианд. мақсад мерафтем табрик мекардем, бисёр хуб мешуд. идеяи барномаи табрикотии ин гурӯҳи ҷавонон ҳам аз ҳамин ҷо пайдо шуд. акнун бо дархости муҳоҷирон гурӯҳе бо оҳангу таронаҳои зинда зуд меҳмони хонаводаҳои онҳо мешаванд. эҳсосоте ки хичон дар дилшон доранд, рӯбару модаршон да табрик карда наметавонанд, мехоҳанд ки через мо ҳамин кора бикунанд. мо чӣ кор мекунем? мо акара гӯш мекунем, фалон ҷо бояд рафтан дар кор, адресора мегирем, гул мегирем, як букети хушрӯ, як торти хушрӯ, калонак. мо медроем як суруди модар, як суруди ғамгин ёки як суруди туёна, рақсӣ баҳри ҳамашон настроение падарка мекунем. аммо табрики азизони муҳоҷирон ба ҷои онҳо танҳо як бахши кори ин ҷавонон аст. гурӯҳи ҷило ва фарух ҳасанзода дар интернет бо иҷрои сурудҳои зинда машҳур аст. дар 3 моҳ шумори корбарони саҳфаи ин ҷавонон дар YouTube ба 88 000 нафар расид. фарух донандаи 4 забон аст ва дар шабакаҳои иҷтимоӣ мисли чат барои ҷавонон аз кишварҳои мухталиф сурудҳои тоҷикиву хориҷӣ мехонад ва таъссуроти онҳоро мепурсад. бисёри одамои рус, бисёри одамое ки аз Тоҷикистон берунанд, дар бораи Тоҷикистон бисёр кам чиз медонанд ва намедонанд ки аз сабабе ки тоҷико бисёр мардумшон дар ғарибӣ ҳастанд, мақсад кор мекунанд, и тарафша намедонанд. ва мо шитем фикр кардем, гуфтем ки YouTube сайфаи интернетӣ байналмилалӣ аст, единственное чизе ки моро метавонад пеш бибарад. ҷавонон мегӯянд бо ин роҳ як миқдор маблағ ба даст меоранд, аммо ҳадафи аслии онҳо муаррифии Тоҷикистон дар ҷаҳон тавассути интернет аст. бинанда ва корбарони аслии наворҳои ин ҷавонони ҳунарманд ҳам муҳоҷирони кории тоҷик ҳастанд ки айни замон аксарият дар Русия банд мондаву наметавонанд дар рӯзу лаҳзаҳои муҳими хонавода назди онҳо бошанд. роҳандозии иқдом аз сӯи гурӯҳи ҷило барои табрики азизонашон ҳам онҳоро хушҳол кардааст. тавре ба назар мерасад марзҳо ҳамоно баста мемонад ва зоҳиран дар ин вазъият талабот ба чунин иқдому хизматрасониҳое ки робитаи виртуалии муҳоҷирони раҳдуро бо азизонашон наздик мекунад бештар мешавад. ва рӯзи 15 сентябр дар Ӯзбекистон қонуни нави шаҳрвандӣ ба иҷро даромад ки гирифтани шиносномаи ин кишварро ба маротиб осон мекунад. қонуни мазкур барои садҳо шаҳрванди собиқи Тоҷикистон ки дар солҳои ҷанги шаҳрвандӣ ё баъди барпо кардани оила бо шаҳрвандони Ӯзбекистон муқими ин кишвар шуданд, шонси гирифтани шаҳрвандӣ ва шиносномаи Ӯзбекистонро фароҳам меорад. қонун моҳи марти имсол аз ҷониби президент Шавкат Мирзиёев имзо шуд ва ба шахсоне ки дар Ӯзбекистон таваллуд шуда аммо дар хориҷа зиндагӣ доранд ҳақ медиҳад шаҳрвандии ин кишварро бигиранд. дӯстони азиз, фурсати барномаи мо инҷо ба поён мерасад. ахбори аз ин бештарро дар сомонаи радио Озодӣ зери нишони www.ozodi.org бихонед ва чун ҳамеша наворҳоро дар саҳифаи Озодӣ видео дар YouTube метавонед тамошо кунед. ёдатон наравад, фардо субҳи барвақт ман шуморо дар навиди бомдодӣ бо хабарҳои наву тоза мунтазир хоҳам буд. то он дам худо нигаҳдор.